قرآن مجید کور بیان سورہ آل عمران کیا وال فرمان کل نفس ذائقت الموت وانما توفون اجورکم یوم القیامہ پرت کو سے متنفس شموت سج ملاقات کا موت سے کیا بچت کا بچت ہے کیا مولوی صبر مولوی انور سری پڑھو رحمت اللہ دبن یموتو سورتن خاصنت آمن سورتن خاصنت آمن یوہی خلی کرن شہرنت گامن یوہی خلی کرن شہرنت گامن یہ پانے ہوا نہ مرن تو مچ حضرتی ذل جلالن مرن تو مچ حضرتی ذل جلالن خدائے لا یزالن بے مثالن مرن پریت مرن پت کیا میل وانما توفون اجورکم یوم القیامہ پریت کسی برابر مزوری دینا اس تے مزوری یہ کر مصاس یوت تم یہ محنت کر مصاس یوت تم یہ پنن پانا اسے حساس تے بیدار دیت مت پیش ہی علی الفلاح.